اے تساں ݙیکھ سڳدے پئے وے کہ جیڑھا نا کتنی مشکل دا سبب اے ٻال ݙیکھو، چھوٹے چھوٹے معصوم ٻال، اے کیویں وچ ودن تے انہیں کیا پتہ گندا پاݨی پورے شہر دا دٻا جیڑھا اتھے اکٹھا تھی ویندے۔ میاں افتخار زرگر صاحب نال ٻیٹھے ہیں، اے صحافی وی ہن اور بڑے ہی زبردست لکھاری وی ہن۔ انہاں دی پوسٹاں اکثر تساں سوشل میڈیا تے ݙیہدے رہے ویندے ہوسو۔ اے ایشو کوں اٹھیندن، سیوریج والے نظام جیڑھا بگڑیا ہویا نظام ہے، ایندے اتے انہاں دے کولوں زیادہ کئی کائنی لکھی ٻیٹھا، یعنی کہ سب توں زیادہ ایشو انہاں لوگیں اٹھائے۔ اور ایندے اتے معاملہ حل تھیندا ہویا نظر آندے یا نہیں آندا، اے وی انہاں کولوں پچھدے ہیں۔ اور ایں معاملے دے اتے اے پیچیدگی دا مسئلہ کیا، اصل ہے وجوہ کیا وجہ بݨدی پئی ہے کہ جیڑھا اے مسئلہ حل نہیں تھیندا پیا؟ افتخار بھائی، سب توں پہلے تاں اساں تہاکوں سلام عرض کریندے ہیں تے نال اے وی سوال کریندے ہیں کہ تساں اے ݙسیسو سارے ناظرین کوں کہ وجہ کیا ہے، اے کیوں اتھاں کر دٻے بݨ ویندن، سیوریج دا نظام ٹھیک کیوں نہیں تھیندا پیا؟ جی وعلیکم السلام، تہاݙی مہربانی سئیں، تساں ٹائم ݙتے۔ گزارش اے ہے، تقریباً سر جی 6 مہینے پہلے سردار عون حمید ڈوگر صاحب نے ہک جلسہ رکھیا ہئی ماڑے شہر دے اندر میاں نیاز پٹواری صاحب کول۔ اتھاں میں ایشو اٹھایا ہئی، اوندے وچ اے ہئی میری اپݨی ڳلی، باقی تاں ہک ٹھیک ہے علاقے دے حساب نال، جلے ساݙی اپݨی ڳلی the position اے ہئی کہ اساں پیدل یا موٹر سائیکل توں نہ لنگھ سڳدے ہاسے۔ دیواراں ڈھاہݨ دے قریب آ چکیاں ہن۔ میں انہاں کوں آکھیا بھئی اے ساݙا کافی سارا ایشو ہے پیا تے پلانٹ دا وی ہے۔ انہاں آکھیا جلد حل تھی ویسی۔ اوندے بعد سݨیا سے بھئی 15 لکھ روپے دی گرانٹ منظور تھئی ہے تے جیندے چ صفائی تھیوݨی ہے مشینیں نال۔ ول اساں ݙیہدے رہ ڳئے ہیں، اساں لیٹ کر ݙتے بھئی اے گرانٹ منظور تھی ڳئی ہے، ساݙا مین مسئلہ حل کر ݙیسن، لیکن انہاں نہیں کیتا، لیٹ تھیندا رہ ڳئے۔ ول اساں سردار صاحب کوں سݙیا وی ہئی، انہاں آکھیا بھئی سارا پروگرام، ول سیوریج وغیرہ اساں آپݨی ڳلی اچ خود پوائی ہئی۔ اوندے بعد سر جی او صفائی وی خود کرائی ہئی۔ بعد اچ تقریباً ٹیم آئی ہے اڄ توں 2، 3 مہینے پہلے، تے انہاں نا صفائی کیتی ہے ہتھے نال، اندر بندہ پے ویندا ہئی، او نا سوما وغیرہ کڈھ کے تھوڑا ٻہوں جیڑھا ہوندا او ٻاہر سٹ ݙتا۔ پائپاں دے وچ او کوئی نہ کریندے ہن، صرف او ہول دے اندر ڈھکݨ پٹ کے سائیڈ تے اوندے لوہا انہاں پٹ کے ویچݨ شروع کر ݙتے۔ ٹھیک ہے، اوندے بعد ول جیڑھا نا میں انہاں کوں پکڑے، انہاں دی ویڈیو بݨائی ہے، سوشل میڈیا تے پبلک کیتی ہے، سردار صاحب نال رابطہ کیتے لیکن او نہیں تھی سڳیا۔ ٹھیک ہے، ٹھیکیدار نال کیتے، انہاں آکھے بھئی حالی سئیں کم تھیندا ودے تے مشیناں جوں ہی آسن، اے سیٹ تھی ویسی۔ ول ساݙا مین جیڑھا ہئی اتھاں مین بازار دا ہول، اوندا ڈھکݨ ترٹ ڳیا لوہا کڈھݨ دی وجہ کول۔ ول اوندے بعد او ڈھکݨ ترٹے 2، 3 ݙینہہ پیا رہ ڳئے۔ اساں ول جیڑھا نا رابطہ کیتے ساریاں کوں، ول نادر ارائیں صاحب ہن، سب انجینئر ہن یا جو وی ہن، انہاں جیڑھا نا او چینج کرا چھوڑے۔ او ہک چینج تھی ڳئے، باقی ہک ݙو تھین یا نی تھئے۔ اوندے بعد ول اے تھئے سئیں، او بندے میݙے کول آ ڳئن جنہاں دی ویڈیو پبلک کیتی ہئی، او مزدور ہن۔ انہاں آکھیا سئیں ساکوں تاں 500، 700، 800 ملدے ݙینہوار دا، اٹھ بندے ہیں اساں، اوندے وچ ساکوں روٹی دے پیسے ٹائم تے نی ݙیندے، ساݙی مزدوری ٹائم تے نی ݙیندے۔ ہک ݙو دفعہ او ساݙے دوست ہن، انہاں کول دستی پیسے انہیں چا کے روٹی کھادی ہے۔ میݙے کول وی آندے رہے۔ اوندے بعد اے تھئے کہ انہاں آکھے روٹی دے پیسے نی ملدے، جیڑھی وجہ کول اساں لوہا چا کے وچینے ہیں۔ اساں ٹھیکیدار صاحب نال وی رابطہ کیتا، او میݙے خیال اچ شیراز بشیر ہن مظفر گڑھ دے، سماں ٹی وی دے نمائندے ہن، انہاں کول پتہ نہیں ٹھیکہ ہے یا جو وی۔ اوندے بعد نادر بھائی نال وی رابطہ تھئے، انہاں آکھے سئیں اے بس آسرا کرو، مشیناں آندیاں پئن، اے صفائی تھی ویسی، ٹھیک ہے۔ ول انہاں جیڑھا نا مشیناں کوئی نہیں آیاں، ٹھیک ہے، او بندے وی چلے ڳئے ادھی صفائی کر کے۔ اوندے بعد ہݨ بارش ہئی ہے جیڑھی، ایسی پوزیشن ہئی، لوگاں دے گھراں اچ پاݨی وڑ ڳئے، نکاسی اتنا ہے کوئی نہ، حالانکہ پچھلا منصوبہ ہے۔ ایندے اتے او جیڑھا نا صفائی شفائی گرانٹ سا کوئی چیز ساݙے ماڑے اچ اتنا اچھا خاصا پراجیکٹ نہیں نے ݙتا۔ حالانکہ اچھا لوگ جیلے میں اے چیز اٹھائی ہے نا بھئی تساں ایم پی اے صاحب دے دشمن ہے وے، ٹھیک ہے، کافی سارے پوائنٹ اٹھیندن۔ یار اگر میں سوال نہ اٹھیساں کون اٹھیسی؟ ہک عام شہری اساں سوال نہ اٹھیسوں۔ اچھا جیڑھے کوآرڈینیٹر ہن، انہاں دے خاص بندے ہن، او سوال نہیں چیندے۔ اوندی وجہ ہے او اڳوں پچھوں ودن، نکا موٹا کم انہیں دا تھی ویندے۔ جیڑھا عام شہری ہے، عام بندہ ہے اتھوں دا، اوندے کم بالکل نہیں تھیندے۔ او سئیں ایم پی اے دی پہنچ توں وی دور ہے۔ ایم این اے یا ایم پی اے جیڑھا وی نمائندہ ہے ساݙا، اوندی پہنچ کول او دور ہے پیا عام شہری۔ اگر عام شہری دے اساں جیڑھے مسائل ہن ساݙے علاقے دے، اساں وی تاں ہک پاکستانی ہیں، بنیادی مسئلہ ہوندے اے سیوریج آلا، ٹھیک ہے، ہک پاݨی دا تے سیوریج دا۔ پاݨی وی ساݙا اتھاں، پلانٹ دی حالت تساں ہݨے سݨی ہے منیر بھائی دے کول، او ساݙے او فلٹر وغیرہ ٹینکیاں پھٹ چکن۔ ٹھیک ہے، او بالکل نقارہ تھی ڳئے، لیکن اوندے تے وی توجہ کوئی نہیں ݙیندا پیا۔ ساݙے نمائندے ہن، اساں انہاں کول نہ پچھسوں، کیندے کنے پچھسوں؟ ٹھیک ہے، ہݨ جیڑھی گرانٹ منظور تھئی ہے، نادر صاحب آہدے پئن ساکوں پیسے کوئی نہیں ملے۔ بھئی یار، اگر پیسے نہیں ملے، تساں بندے جو بھیڄن، کت واسطے بھیڄن؟ تساں آپوں پیسے ݙتن، تساں کیڑھی بہاف تے لین؟ میکوں پہلے ایندا جواب ݙیو، ٹھیک ہے؟ اوندے علاوہ اگر تہاکوں پیسے ملن، اے 15 لکھ دا جیڑھا ہے فنڈ، تے اے کتھاں لڳے؟ ساکوں ایندا چیک کراؤ۔ صفائی جیڑھی تھئی ہے، اوندا میں اسٹیمیٹ بݨائے، صرف لکھ روپیہ خرچہ بݨدے، 14 لکھ باقی کیݙے ڳئے؟ اچھا، ہݨ ایشو اے اٹھیندن بھئی تساں خبراں لائن، اوندی وجہ کنے اے جیڑھا نا ساݙے پیسے رک ڳئن۔ یار، پیسے کیویں نہ رکن، جیلے کم ہی تساں صحیح نہیں وے کریندے پئے۔ ہک عام مزدور 600-700 والا گھن کے لا ݙیو، ٹھیک ہے، او ذری ذری سرسری صفائی کرے، ہتھوں نقصان کرے سیوریج دا۔ تے جیلے اے اتے خرچہ تھئے کافی لکھاں کروڑاں دے حساب نال تھیا ہوسی۔ تے جو لوہا بھن کے 1000 روپے دا، 500 دا ویچ ݙیون، بݨاوݨ ٹائم ایندا 5-7 ہزار خرچہ ہے۔ تے نقصان تاں ساکوں ہے نا، ہک ݙٹھا ونڄے، ساݙا نقصان ہے۔ اے جیلے نمائندے نہ اے مسائل ساݙے حل کریسن تاں ول کون کریسی؟ آواز تاں ساکوں ہی اٹھاوݨی چاہیدی ہے بھائی جان۔ ہݨ شام کوں اتھوں لنگھدے ہیں، لنگھݨ دا موٹر سائیکل تے روڈ دے اتے رستہ کوئی نہیں ہوندا، حالانکہ مہینہ پہلے صفائی تھئی ہے، مہینہ پہلے صفائی تھئی ہے، بارشاں آئن، او پاݨی سارا روڈ تے جمع تھی ڳئے، او ہولے ہولے نکل ڳئے، اڄاں تائیں کجھ کھڑے۔ ہݨ جیلے شام کوں ساریں دا پاݨی آندے گھریں دا، ٹھیک ہے، او سارا روڈ دے اتے نکل آندے، ڳلیاں چ لنگھݨ دی جگہ کوئی نہیں ہوندی۔ ہک اتھاں ساݙا او پوائنٹ ہے پیا، جیڑھا نا او سکول ہک بݨائی کھڑے میاں منور دے گھر دے سامݨے، اتھوں کر سارا روڈ تے پاݨی ہوندے، ختم نبوت نال ہوندے، مدرسہ ہے۔ ٻیا اے ساݙا نال مدرسہ ہے، لوک مسجد ویندن، اتھاں یقین کرو جمعے تے یا اوویں نماز تے ونڄوں، لنگھݨ دی جگہ کوئی نہیں ہوندی، اساں ݙوجھا رستہ پکڑ کے ویندے ہیں۔ اے حالت ہے پئی، ٹھیک ہے، اگر اساں آواز نہ اٹھیسوں، نہ آکھسوں تاں کون آکھسی؟ ساݙے نمائندے ہن، اساں سوال تاں پچھ سڳدے ہیں انہاں کول، حق بݨدے ساݙا۔ اے تاں سب توں وݙا مسئلہ ایہو ہے کہ اگر کوئی بندہ آواز اٹھیندا پئے تاں او سب توں وݙا دشمن ہے۔ یعنی حق دی ڳالھ کرݨا وی اتھاں دشمنی ہے، یعنی کہ تساں صرف تے اے آکھسو بھئی ہاں سئیں، اے ساݙا مسئلہ کݙاں حل تھیسی، تے اے مطلب تساں دشمنی کر ݙتی ہے۔ انہاں کوں خود کوں نظر نہیں آندی، حکمرانیں کوں۔ یعنی اس ٹائم، جس ٹائم تساں سردار عون حمید صاحب کوں سوال کیتا کہ بھئی سئیں، ساݙا واٹر پیوریفیکیشن والا اے مسئلہ جیڑھا ہے، اے حل کیویں تھیندا، کیوں نہیں تھیندا پیا، کݙاں توڑیں تھیسی؟ تاں ایندے اتے اوندے بارے میں موجود ہم اور ساݙے ویڈیو وی اتھاں آئی کھڑی ہے ایندے اتے، ساݙے چینل دے اتے۔ تاں اے سب توں وݙا مسئلہ ایہو ہے کہ حکمران دلچسپی نہیں گھندے اور جیڑھے ساݙے انہاں دے کوآرڈینیٹر سݙویندن خود کوں، یا مطلب انہاں دے کوآرڈینیٹر ہن یا ترجمان یا وغیرہ جو وی اپݨا آپ کوں انہاں دا منسوب کیتی ودن، او وی سوال ایں معاملے وچ نہیں گھن کے ویندے کہ جیڑھا مسئلہ ہے او اصل مسائل کوں حل کرݨے نہیں۔ انہیں بس سوشل میڈیا دے اتے فوٹو پوسٹاں وغیرہ لاوݨے اور ایندا چرچا کرݨے یا او اپݨے پینافلیکس بݨوا تے دیواریں دے اتے لا ݙیوݨے اور اے آکھݨے کہ سب توں بہترین ساݙا ایم پی اے ہے، پچھلا سابقہ ایم پی اے ایں ہے، فلاں ہے۔ گلے گلامے نال نہیں ہوندا، کردار دے نال، عمل دے نال سارا تھوڑا جیہا کوئی عملی قدم چاوو تاکہ ساݙے مسائل جیڑھے ہن او حل تھیون۔ اور نمازی جیڑھے ہن انہیں کیتے وی دشواری دا سبب بݨدی ہے، اے جیڑھی نکاسی آب ہے، سیوریج دا نظام ہے، سارا اے غیر فعال تھیا ہویا ہے اور ایندے وچ دشواری دا سبب عوام جیڑھی ہے او وی مشکل دا شکار تھی پئی ہے۔ عوام دا مسئلہ حل کرݨا اے حکمرانیں دا کم ہے، اتھوں دے جیڑھے نمائندے ہن انہاں دا حق بݨدے کہ اے کوں فی الفور ایندا مسئلہ حل کرواون۔ یقیناً اے ساݙا پروگرام تہاکوں پسند آیا ہوسی۔ ایں پروگرام دے اتے تساں توجہ کریسو اور عوام دی ترجمانی کریندے ہوئے ایں کوں شیئر کریسو ایں پروگرام کوں، اور ساݙے تمام مسائل جیڑھے ہن او ساݙے حکمران ہی حل کرواوݨے نے۔ اساں امید کریندے ہیں سردار عون حمید صاحب کنوں کہ اے ماڑھا شہر انہاں دی حلقے وچ آندے۔ ایں حلقے دی بنیادی مسئلہ جیڑھا ہے او سب توں پہلا ایہو مسئلہ ہے کہ سیوریج دا، اس توں بعد واٹر پیوریفیکیشن دا۔ تے آخر تے بھائی جان تساں کجھ آکھݨا چاہندے وے تاں؟ جی ہاں بھائی جان، ڳالھ اے ہے کہ اساں جیڑھی آواز اٹھائی ہے نا، کلھی میں اپݨی خاطر تاں نہیں اٹھائی۔ سیوریج دا مسئلہ ہے، ٹھیک ہے، ساݙا پلانٹ دا مسئلہ ہے، ساریاں کیتے مشترکہ ہے پئی علاقے واسطے۔ اچھا، ساݙے علاقے دے دوست ایسے ہن جیڑھے انہاں نال ہن، او آہدن یار توں جیڑھا نا دشمنی کرے، بھئی توں آواز، بھئی اساں آواز نہ اٹھاؤں، تساں جا اٹھاؤ، تساں جا آکھو، میں چپ کر وینداں۔ میں چپ کر وینداں، تساں، ساکوں مین مقصد ہے ساݙے مسائل حل تھیون۔ اچھا، ہݨ جیڑھا گرانٹ منظور تھئی ہے، اوندے سئیں ایم پی اے دا کوئی دخل عمل کوئی نہیں۔ او فنڈ انہاں کوں نہیں ملدا یا او خرچ نہیں کریندے، کرپشن نہیں تھئی۔ یار چلو ملے تے کݙے ڳئے؟ نہیں ملیا ساکوں جواب ݙیو، پروف ݙیو۔ اگر ملے کتھاں کتھاں لڳے ساکوں ایندے بارے ݙیو، ݙسو۔ ٹھیک ہے۔ اچھا بھئی، اے ڈی سی صاحب کنے ونڄو، فلانے کول ونڄو، انکوائری تھیسی۔ اوندے خلاف ایم پی اے صاحب سوال کر سڳدن۔ کوآرڈینیٹر ہن میاں عارف تبسم صاحب، ترجمان ہن یا میاں شہزاد ہے، منیر صاحب ہن، جتنا وی انہاں دے ہن تلے رکھے ہوئے بندے یا دوست احباب، او آکھ سڳدن بھئی ساݙا شہر ہے، ایندے اچ اے مسئلہ ہے۔ ٹھیک ہے، ایم پی اے صاحب دے نوٹس اچ ݙیون، او ایندے بارے انکوائری سٹینڈ کراون بھئی اے خرچہ کتھاں تھئے، علاقے دے مسائل کیا ہن، باقی وی کافی سارے ساݙے علاقے اچ مسائل ہن، اے تاں آہستہ آہستہ تھیندے رہسن۔ لیکن جیڑھا اے مین ایشو ساݙا اے ہے، سیوریج پلانٹ، ہسپتال اچ ہݨ چلے ونڄو، ایمرجنسی اچ کہیں دا کوئی غریب آدمی ہݨ یار جیڑھا 500 کماوے، ٹھیک ہے، او گھیو گھنے، او پیٹرول پورا کرے، بجلی دے بل ݙاہ ݙاہ ہزار آندے پن۔ ٹھیک ہے، او غریب آدمی کتھاں ونڄے؟ جیندی 10 لکھ تنخواہ ہے گورنمنٹ دے افسر دی، اوندے کیتے گھر فری، اوندی بجلی فری، اوندے کیتے گڈی فری، علاج معالجہ فری۔ جیڑھا 500 کماندے اوندے کیتے سارے او اخراجات ہن۔ جیڑھا 500 کماندے او ہسپتال اچ کیویں ونڄے، پرائیویٹ ہسپتال یا ٻاہر کیویں ونڄے؟ ساݙے ہسپتال دا مین ایشو ہے، ساݙا سکول کوں اپ گریڈ کیتا ونڄے، گرلز سکول، کالج، گیس دا مسئلہ ہے، کافی سارے مسائل ہن، لیکن مین ایشو ساݙا اے پئے سیوریج والا۔ ایندے اتے اچھا ہک فنڈ ریلیز نہ تھیندا، گرانٹ نہ ملدی، ول اساں چپ کر ونڄوں۔ یار جݙاں آسی ودا ہر کوئی اپݨا سوے۔ جلے ہک فنڈ مل ڳئے، گرانٹ مل ڳئی، اوندے بعد معاملہ کیوں چپ ہے؟ ٹھیک ہے، کہ وجوہات کیا ہن بھئی؟ او سیوریج دا ساݙا مسئلہ ٹھیک نہیں تھیندا پیا، ایندے وچ کیا ہے؟ بھئی چلو ݙے تاں ہک بندہ ڳئے۔ ملک اصغر صاحب ایندا سارا منصوبہ ݙتا ہئی، ٹھیک ہے، انہاں دی مہربانی ہے۔ اوندے بعد ہݨ ایندی او، ہݨ او میٹر کٹیج ڳئے سݨیا سے بل دی وجہ کول۔ بھئی کئیں بھرنے؟ یا ایندے وچ ہک ٹیم تشکیل کرن، جیویں جیویں گھراں تے پیسے آندن، او سارے ݙیون، میں ݙیوݨ کیتے تیار ہاں۔ پلانٹ دی ٹیم تشکیل کرن، اوندے بعد جیویں پہلی ڳالھ ہے نا سر، اے ذرا حکومتی معاملہ ہے، یعنی کہ سیوریج دا اے بنیادی مسئلہ ہے، ایویں پاݨی دا بنیادی مسئلہ ہے، اے بنیادی مسائل جیڑھے یا صحت دا مسئلہ ہے، تعلیم دا مسئلہ ہے، اے بنیادی مسائل جیڑھے ہن، اے حکمرانیں دی اول ترجیح ہووݨے چاہیدے ہن۔ پہلی ترجیح اے ہووݨے چاہیدے ہن، ہنیں دی بنیاد دے اتے ووٹ ملے انہیں کوں۔ لیکن اے ووٹ جیڑھا ملدے، او شخصیت دے اتے ملدے یا غلام ہن۔ ہاں۔ غلام در غلام، ٹھیک ہے۔ ہݨ جتھاں سئیں ساݙا او ڈھولا ویسی، اتھاں ہی اساں ویسوں۔ ہک آکھݨ دا او نمائندے کوں میں ݙسیندا بھئی جیڑھا ساݙا ایم پی اے، ایم این اے جتھاں ویسی اساں اتھاں ہی۔ یار تساں اے ݙیکھو ساݙے ملک واسطے بہتر کیڑھا ہے، ساݙے علاقے کیتے بہتر کیڑھا ہے، ساݙا زمیندار سئیں جیندے نال کھڑسی اساں کھڑسوں۔ یار اے ذہنی غلامی نہیں؟ سمجھ آئی؟ جیڑھا ساݙے کیتے ٹھیک ہے، شریف آدمی ہے، علاقے دے مسائل ہے، اوکوں تساں منتخب کرو۔ ساݙے کیتے سارے قابل عزت ہن، قابل احترام ہن۔ بالکل، اے جیڑھا پہلے ساݙا سردار، موجودہ جیڑھا ایم پی اے ہن، او سردار عون حمید ڈوگر صاحب ہن، بڑے شریف آدمی ہن، بڑے ہی کم کرݨ والے بندے ہن، اور انہیں کم کیتا وی ہے حلقے دے وچ کافی کم، یعنی مثالی کم کیتے پن۔ او اے کہ بھئی ساݙا وی ایشو، مطلب میں پوسٹاں وغیرہ کیتیاں تاں اوندے وچ وی میں ڳالھ کیتی کہ بھئی سئیں سردار صاحب، تساں ذرا ایݙے توجہ ݙیو، ساݙے حلقے دے اتے، ماڑے شہر دے اتے کوئی مہربانی کرو چا، تاکہ اے وی تہاݙا حلقہ، تہاݙے ووٹر اتھاں رہندے، اساں ووٹ خود، مطلب بے شمار لوگ ہیں، اتھاں لوگ ہیں۔ سکدی ہے بھائی جان، ہک وجہ جے تک میکوں تھوڑا او ہݨ ذہن وچ آئے کہ ساݙے علاقے دے جیلے الیکشن تھئے ہن نا، اتھاں ایں پولنگ توں صرف ملک اصغر صاحب جیتے ہن۔ ٹھیک ہے، شاید اے تھی سڳدے بھئی او اپݨی بیہاف تے بھئی اتھوں ساکوں ووٹ تاں کوئی نہیں ملے۔ یار اگر تساں کم کرویسو تاں ووٹ ملسن۔ ملک اصغر صاحب نے سارے کم کیتے نے، بائی پاس ݙتے، سیوریج ݙتے، باقی وی مطلب، ٹھیک ہے، انہاں کوں ووٹ ملن۔ اگر تساں کم کرویسو ووٹ ملسن، نہ کرویسو کوئی نہ ملسن۔ سمجھ، اے تاں صاف جئی ڳالھ ہے نا، تساں اپݨا ترقیاتی کم تساں ساکوں ݙیو، ساݙے علاقے توجہ ݙیسو تاں ووٹ ملسن، موسٹ welcome. جیڑھا ساݙے کیتے کم کروے او نال آئے ہوندے۔ Thank you سئیں۔ اساں آخر تے ایہو پروگرام دا لب لباب ایہو ہے کہ سارے بنیادی مسائل جیویں سیوریج دا مسئلہ ہے، پاݨی دا مسئلہ ہے یا سکولیں دا مسئلہ ہے، تعلیم دا، صحت دا مسئلہ ہے، انہیں کوں حل ہووݨا چاہیدا ہے۔ اور تساں ویڈیو وی ݙیکھ گھدن کہ جیڑھے روڈ دے اتے حالات تھئے پئے ہن، پاݨی دٻے بݨے کھڑن یا اتھوں دے لوگیں دا آوݨ ونڄݨ دا کیتے مسئلہ بݨدا پئے۔ اے یقیناً اساں امید کریندے ہیں کہ سارے جیڑھے عوامی نمائندے ہن یا جیڑھے سوشل ورکر ہن یا جیڑھے کہیں حد تک اپݨے آپ کوں ہک فعال سمجھدن اور حکومتی لیول they اتے وی انہاں دا کم ہے یا عوامی لیول تے وی او اپݨے آپ کوں عوام دا خیر خواہ، حلقے دا خیر خواہ سمجھدن۔ امید ہے انہاں کوں اے سارا پروگرام پہنچسی اور اے مسئلے دے اتے توجہ ݙیسن۔ یقیناً اساں ایں امید دے نال اساں تہاݙے کول اجازت منگدے ہیں کہ اللہ تہاݙا نگہبان ہوسی اور اللہ تہاݙا نگہبان ہووے اور تہاݙے تمام مسائل جیڑھے ہن اللہ کرے او حل تھی ونڄن، ایں ماڑے شہر کوں ترقی ملے، انہاں دے بنیادی مسائل جیڑھے ہن او ٻہوں جلدی حل تھی ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔